ہر مذہب کے لوگ ہیں. یہ دیکھ لیں یہ سور کا گوشت ادھر اویلیبل ہے. یہ ہے جی آذربائیجان کا گاؤں. السلام علیکم فرینڈ، کیسے ہیں آپ؟ میں ہوں محمد شعیب اور آپ دیکھ رہے ہیں ایم شعیب ولاگ. آج نئے ولاگ کے ساتھ آپ کی خدمت میں حاضر ہوں. آج میرا آذربائیجان میں تھرڈ ڈے ہے، تو ابھی میں جا رہا ہوں فائر ٹیمپل. آپ میرے پیچھے جو ویو دیکھ رہے ہیں وہ فلم ٹاور کا ہے. بولٹ ایپ سے اپنی ٹیکسی جو ہے وہ بک کر لیے، کیونکہ وہاں جو ہے ڈائریکٹ میٹرو ٹرین نہیں جائے گی. اس وجہ سے ہم نے بولٹ ایپ سے ٹیکسی بک کی ہے. ہماری ٹیکسی آ گئی ہے، تو ابھی ہم فائر ٹیمپل جا رہے ہیں. یہاں کی سڑکیں دیکھیں بڑی نیٹ اینڈ کلین ہے. اور دیکھیں جو گاڑیاں ہیں وہ بھی ٹریفک جو ہے بڑے ڈسپلن سے جا رہی ہے. موسم بہت ہی خوبصورت ہے. آپ کو لیفٹ سائڈ پہ جو ہے حیدر علی سینٹر وہ نظر آ رہا ہے. یہ ابھی جو ہے ہم باکو کے ایک ولیج میں پہنچ چکے ہیں. آپ کو پائپ نظر آ رہے ہوں گے، یہ جو ہے گیس کے ہیں. ان کا جو یہ گاؤں ہے یار، یہ بھی بہت نیٹ اینڈ کلین ہے. یہ گاؤں ہے جی. ابھی ہم آپ کو اس کا ٹور کراتے ہیں. یار ان کے جو ولیج ہیں وہ تو ہمارے سٹی سے بھی بہت اچھے ہیں یار. یہ دیکھیں نیٹ اینڈ کلین ہے بالکل. اور یہ دیکھیں یہ گیس کا میٹر لگا ہوا ہے، ایسے ہی جیسے ہمارا پاکستان میں ہوتا ہے. یہ دیکھیں. اور موسم جو ہے یار بڑی ٹھنڈی ٹھنڈی ہوا چل رہی ہے. موسم بہت اچھا ہے. یہ دیکھیں کپڑے لٹکے ہوئے، بالکل گاؤں کا ماحول ایک نظر آ رہا ہے. دیکھتے ہیں آگے کیا ہے. جی یہ دیکھیں یار، یہ دیکھیں جی باکو آذربائیجان میں سور کا گوشت جو ہے وہ بھی مل رہا ہے. یہاں پہ ہر مذہب کے لوگ ہیں. میجورٹی جو ہے وہ مسلم ہے، شیعہ مسلم ہے. باقی کرسچن بھی ہے، باقی بھی لوگ ہیں، لیکن جو میجورٹی ہے وہ شیعہ مسلم ہے. یہ دیکھیں جی ان کا گاؤں. اور گاڑیاں دیکھیں، یہ اچھی گاڑی ہیں یار. جو گاڑیاں ہیں وہ بھی بڑی پیاری ہیں. تو آگے مزید ہم آپ کو مزید جو ہے وہ شاپس بھی دکھاتے ہیں. ادھر گاؤں کی جو ہے شاپس ہیں. یہ دیکھیں جناب آذربائیجان میں یہ شاپس ہیں. ہم آذربائیجان باکو کے یہ ولیج ایریا ہے، تو ادھر آئے ہوئے ہیں. دیکھیں یار کتنا نیٹ اینڈ کلین ہے سب کچھ. یہ پاکستانی ماحول سارا لگ ہے. یہ دیکھیں جوتوں کی شاپس تھی. یہ بالکل بیوٹی پارلر. اور گرینری بہت زیادہ ہے یار. موسم بہت اچھا ہے. یہ شاپس مزید دیکھیں. اچھا ونود بھائی، آپ نے ان کا گاؤں دیکھا ہے. دیکھیں ان کا گاؤں بھی بڑا صاف ہے. ہمارے انڈیا پاکستان کے گاؤں سے تو بہت اچھی ہے. سیکھنے کی ضرورت ہے کہ گھر سے نکلنے سے پہلے اچھے کپڑے پہنے، ہاتھ منہ دھو لیں. ہر جگہ چپل پہ گاڑ کتنی صاف ہے. ہمارے یہاں کوڑا کرکٹ کھایا پھینک دیا، بچے نہیں ڈھونڈ رہے، کسی کی کیئر نہیں ہے. اور
ये देखें गाड़ियाँ भी बड़ी बड़ी VIP। मैं इस गली में हूँ, मैं सिगरेट पीऊँगा तो मैं बाहर नहीं फेंक सकता, मुझे एक जगह बना हुआ है वो। दूसरी चीज़ हमारी गवर्नमेंट भी बहुत ख़राब है, डस्टबिन का इंतज़ाम नहीं करती है। और हम इसको पूरा 100% नहीं बोल सकते गवर्नमेंट ही ख़राब है, हमारे लोग उसको चोरी कर लेते हैं। बिल्कुल बिल्कुल ये ऐसे भी सही ही। बात और ये देखें ये पाइप लाइन वगैरह नॉर्मल जा रही है बिल्कुल। हाँ, बेसिक चीज़ें हमारे पास नहीं है डेफिनेटली। जी हम पहुंच चुके हैं आतिशगाह। ये हमारे भाई हैं साथ, ये रास्ते में हमारे हेलो, सलाम, नमस्ते। मैं भी आया हूँ दुबई से और भाई साहब हमें मिल गए और इन्होंने कहा चलो हमें दिखाते हैं आतिशगाह। मैं भी इनके साथ आया हूँ। जी जी। ये क्या नाम है आपका भाईजान? विनोद जायसवाल। विनोद जायसवाल। यहाँ पे तो बड़ी ठंडी हवा चल रही है और अच्छा मौसम है। जब से हमने आए हुए अजरबैजान में मौसम बहुत प्यारा है। यस, मौसम बहुत अच्छा है यहाँ का। जी। और लोग बड़े अच्छे मिले हैं, अच्छे लोग हैं, कोऑपरेटिव लोग हैं। आपको फायर टेम्पल के बारे में थोड़ा बताता चलूँ। फायर टेम्पल को आतिशगाह कहते हैं। ये अजरबैजान के दारुल हुकूमत बाकू के नवा में वाक़या एक कदीम मजहबी मुकाम है जिसे आतिशगाह बाकू या आतिशगाह सुराखानी भी कहा जाता है। यह आतिशगाह सुराखानी के इलाके में वाक़ है। हमने टिकट ले ली, ये दो टिकट और एक जो है वो 9 मुनाद का पड़ा है। दो लोगों के जो है 9 मुनाद जो है वो लगी। अच्छा विनोद भाई, आपका जो है इंडिया का आपका ई वीज़ा है? जी, हमारा ई वीज़ा है सर, और ये बहुत ही ईजी है। आप कहीं से भी अप्लाई कर सकते हैं, किसी भी एजेंट के थ्रू या टूरिस्ट के थ्रू। आपको 3 से 4 दिन में ई वीज़ा मिल जाता है। बहुत ही ईजी है, कोई भी इतना प्रॉब्लम नहीं है, बहुत ईजी है। हमारा जो पाकिस्तान का वो भी ई वीज़ा है और अगर आप तो उसके लिए आपको वीज़ा बताएंगे जो है वो भी मिल जाएगा। मैं तो दुबई से आया हूँ तो मेरा वीज़ा ऑन अराइवल था और हमें लगा है करीब $30। हाँ, ये भी ऑप्शन है कि आप अपना पहले से वीज़ा लेके आए तो आप टेंशन फ्री होते हैं। समटाइम्स कोई प्रॉब्लम आ जाए, इट्स बेटर गेट द वीज़ा पहले आपने फिर आए। जो बाकू से 30 किलोमीटर के फासले पर है। आतिशगाह फारसी ज़बान का लफ्ज़ है जिसका मतलब है आग का घर या आग की इबादतगाह।